shaqaayaalaha waxaad ku soo dhawaataan xaflad ballaaran oo lagu maamuusay koobka loogu magacdaray jeneraal daa'uud. daawadayaal, waxaanu idin leenahay daawasho wacan. bismi illaahi raxmaani raxiim. caawa, waxaa farxad inoo ah inaan halkan isugu imaano xafladii furitaankii koobkii weynaa ee jeneraal daa'uud, koobkaasoo leh munaasabada gaar ah, khaasatan annagoo ku xusuusanayna halyeygii weynaa ee jeneraal daa'uud. koobkan sidoo kale caawa, waxaa farxad inoo ah inay nagala soo qayb galaan dadkii ama ciyaartooydii ama odayaashii ciyaaryahanadii kubadda cagta loogu dambeeyey barisamaadkii waqtiyadii hore inay nagala soo qayb galaan ayaan caawa aad iyo aad ugu faraxsanaa. anigoo aan soo koobi karin farxaddeenna caawa furitaankeenna koobka, haddaan wax la idinka sheego, guddigii soo qabanqaabiyey koobkan wuxuu ka kooban yahay ama maamulka xiriirka kubadda cagta iyo guddigii odayaasha kooxaha. guddigii maamulka xiriirka kubadda cagta wuxuu ka kooban yahay anigoo ah maxamed aweys axmed oo guddoomiyihii guddiga maamulka xiriirka kubadda cagta, sidoo kale salaax baajaabir, salaax alcamuud oo ah guddoomiyaha guddiga sharciga, cali baaqshuweyn, cali cambuulo oo ah guddoomiyaha maaliyadda, abiy xaaji baraf oo ah guddoomiye ku-xigeenka sharciga, cabduqaadir zeyla oo ah guddoomiye ku-xigeenka maaliyadda. waxaa sidoo kale aan la ilaawi karin waa dacaawo goobjoog noogu ah in guddoomiyihii guddiga waaxda tababarada iyo qorsheynta mudan yacquub axmed maxamuud oo caawa halkan xaadir noogu ah. sidoo kale waxaan caawa aad iyo aad ugu faraxsanaa amaan jeclaa inaan ku wareejiyo siday kelmadooda noogu yidhaahdaan. kahor intaan kelmadda ciyaarta furitaanka aan ku wareejin, waxaan jeclaan lahaa caawa inaan halkan ka caddeeyo annagoo ah maamulka xiriirka kubadda cagta ee jaahiidda soomaalida magaalada jidda, in xiriir ahaan kubad cag ahaan aan caawa aan ku wareejinay inay maamulkii ay naga qayb qaataan ama ay qaataan ama ay iyagoo lagu yaqaanay ama odayaasha isboortiga oo hadda goobjoog noogu ah, waxaan jecelna caawa inay naga qaadaan ama ay caawa ay naga guddoomaan xilkii xiriirka kubadda cagta jaaliyadda, maamulka xiriirka kubadda cagta jaaliyadda soomaalida magaalada jidda oo aan muddo dhowr sanadan soo haynay oo aan sugaynay wax nagala qabta ama wax naga qabta oo aan xilkaas ku wareejino. caawa, waxaa farxad inoo ah inay halkan goobjoog naga yihiin oo ay joogaan dhammaan ciyaaryahanadii oo aan xilka ku wareejin lahayn. waxaan jeclaan lahaa ciyaaryahan ama odaygii cali sheekh cadow oo ciyaari jiray badda shanta mashiixda, inaan rabo inaan caawa ku wareejiyo xilkan. mudan cali, waxaan jeclahay caawa inaad naga guddoontid xilkii xiriirka maamulka xiriirka kubadda cagta, idinkoo ah dadkii ama qolooyinkii ama ciyaaryahanadii ab iyo isil u lahaa ciyaaraha kubadda cagta. annaga dhowr sano ayaan soo wadnay, waxaan jecelna caawa inaad nagala wareegtaan. waxaan diyaar u nahay inaan amarkiinnii, inaan waanadiinnii, inaan sharciyadiinka lagunku maamuli jiray inaan hadda kadib ku dhaqanno. magala wareegtay jaalle guddoomiye, ku soo dhawo jaalle guddoomiye. asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. waxaa caawa farxad ii ah munaasabadaan sharafta iyo nidaamka leh oo caawa meeshaan lagu qabtay oo muddo ay tahay cayaarihii furitaanka koobkii jeneraal daa'uud. xusuustii oo jeneraal daa'uud oo horeba waddanka ugu jiri jirtay oo loogu cayaari jiray iyo martigelinta annaga caawa meeshaanna lagu keenay ay tahay inaan furno ciyaarahaas iyo inaan la wareegno maamulada oo ka jira jaaliyadda jidda, maadaama aanu nahay cayaaryahanadii hore in annaga waxaa naga go'an in aan xinno darsiyada, in aan abuurno cayaaryahanno mustaqbalka ka faa'iidaysta wakhtigooda, inaan cayaaryahanadii soo saarno iyo inaan maamulkii aan wixii ka khaldan ayga inaan u toosinno, maadaama annaga aan odiyoonayoon waxba qaban karin ama cayaarihii aan wadi karin hore ayaga ismaamuli jiray. hadda waxay garteen maamulkii ilaa ayaga ay iska qabsadaan inay haddana noo soo celiyaan maamulkii, inagu dhahaan maamulka noo sii wada aqoonteennii weli waa nagu sii yartahay, noo sii kordhiya. marka aqoontii ay noo kordhina inaan naynal wareegno maamuladii annaga aan qaadan. marka aad iyo aad baan ugu faraxsannahay munaasabadaha ay sameeyeen iyo habka ay cayaaraha u wadaan. cayaartooydana waa ku mahadsan yihiin madaxdii ka soo qayb gashay, cayaaryahanadii ka soo qayb gashay oo ahaa raggii oo halyeyga ahaa oo magaca ku lahaa waddanka. haddii midmid aan idinkugu sheego waxaa ka mid ah maxamed zeyno dhinaciiga jooga naadiga badda, salax baaler oo ah fiyad anigoo ah naadiga badda, nuur mucow aweys oo ka mid ah naadiga badda, faarax maxamed ebow faarax goblin loo yaqaano asna oo ka mid ah kooxda horseed, waxaa ku xiga aweys sidow oo ahaa laacibkii la yaqiinay oo caanka ah u cayaari jiray dowladda hoose munishibio
كلوب لو يقارن وحكوا حقه يعقوب يعقوب أحمد أصلا وعيار جري كوحدة بترولكا وينكي وينكي دمبو وينكي يو وحكوا حقه حسين وينكي أو أصلا لاعبين تي أو نقدم بي أو هدا صباحي أو هدا مانتا أيقو أو كفي عن وحكوا حقه فارح يانيو أصلا لاعبين تي أهين إسناي مركا وحا آتي آت وفرح سنهي عيارها عاوة أمفرينو ديو مدحدي سوق المقابسي ديو رقي سكوهو لي إناي متقنا هولان أي سعدان أما أنا أي نقزو ريجان آتي آدي أماسيهين السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا وكو الله يا مقع بودي جالية دا سبورت يا مقالة جدا أنا قدومي كريان كجالية ده اسمه حرير حكومة عقدة جالية جدة سعودية عربية وحن ورين حكنا أنا وهم بلين يا دمان نادية كفر جلية قرطة كفر عقدة جالية ده يعني وفرنا عوا قرطة كاسوا ترنا كي جرد داود السنة قبل بلا موقع من جري وقت جيد ولدي خلنا الصومالي كجفتي كاسوا إنه مر والبعنا جنا عن وصل كلا كرنا هنا كوكبانو مجالنا جدا إذا السعودية العربية وحن كور بحنا يا قاب كانوا أو أبا بلي وأنت مرة إنه قبنا يكوب كني ومركي لبعض يكوب كجرن داود إنه كوكبانو مجالنا جدا إن جودي جا سبورت جا مجالنا جدا جارهان الحرير حكومة دعكت جالية السعودية العربية وحيوها بيسينهين عن وصل بيسينهين سبعة قدومية وحوقها قدومية محمد أويس وأه قدوميها قدومي حجين كأحنا قدوميها شرعية صالح باجابر وحكو حجا قدومية أبي عبد الرحمن طرف قدوميها مالية علي باقشوان علي عمبولو قدومي حجين أنا وعبد القادر زيلا قدوميها تو بردا يعقوب معلي يعقوب قدومي تو بروا وحكا لو قرب نقرب تاون قدوميال أيين ولين هيو نادية وحقوه ريا قدوميها نادية محمد إنو قدومية كحجين عبد الرساف وحقو حجا إن فارح يايو الحل وحقو حجا إن عمر كبري إن عبد الرس إن حسن غولي عمر كبري أبي بارك وقدومي كحجين كمال يدا محمد أحمدي إن مدينة عفتين توبرها قدومية مدنمو إن واحد كل حجوا إن عن وزير إن جبر علوي حمدة واحد كمدة عبد الرساخ ونادي الجبة تبروا أنت عسان على شقي وضيالة إن ترتكى وحصونا يا إلى سدح بلوات بلوات مالين والبو جمع على عيارة الجا أسبوعي جمعة وعوض عيارة يا هالجروب وحقوله إنه إلا شن بلوات حصونا يا والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أنا وفهم لي مقع وعيدين تخدي وعيدين تجاري الصومالية وحأدي هذا شرف وين نوعه قب كان أدق أقيمها بضمن ومارة اللي هو مقع عبي جنرال داود عبد الله هسي أوراح مارة نين أسر هالجمعي ومدى الصومالية هي مارة عيدا مدى الصومالية شرف وين الشعب الصومالية هي قيمة وين أيوه هايان لو نبه هاي لأن يرد الصومالية إن أي قط ضيدان مارتة ضد كرودي مارتة مدى الصومالية وصو غري مارتة وقت كرودي إيو سي ومدى الصومالية أي كر أي مارت كر مارت أوق هذه العيان وضع كرودي وحال كل الضدار ما أنا يرده الصومالية مارتة إن أي يجو كفاءة السنة تاريخ دودا ومدى تاريخ العين عم قف عن تاريخ دس آخرين مال متجارو إن مارت أي مارتة الدداران أون الدداران سي وضع الصومالية مرحلة ده مري ومرحلة إمارة أمد الصومالية إيميلي سكولي سيال مقول إيه اللي حلم مركا وإن يقول استعجان إمارة مدغة الصومالية إيه شعب الصومالية إيه أليال الصومالية ده إن إمارة كروق هذا أمد الصومالية تبنى قول إسان قارتان هيرك الصومالية إمارة إيه قارتان مرك وقت جيد دولة أي شرطي أو الدولة دي مدى حوق لهذا وحكالو اللبا هي أمد الصومالية إيه أليال الصومالية إن النقدان أخلاق ده إمارة ونعكسن حق عيارها هي مارت معاملات ونكسن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قال تعالى لقد كان في رسول الله أسوة حسنة مقرة مركوة إني دائما قهيان مارت
أي كذلك تام قدوة ونعكسن أخلاق النبي عليه الصلاة والسلام معاملات النبي عليه الصلاة والسلام مارت أقواش النبي عليه الصلاة والسلام هي أفعاش يسيبها سي أي مارت أغت ترجمان مجتمع الصومالية هي مجتمع مسلم كأي مثل أيام كورن أقمان أخلاق ونعكسن كورن اللي يرادة كلو مارت كمقن أو أن كجر المارت عيارانا أو ييران مارت إنه يكور أقادان وعي الوذة كان السوقي بقريان رقع عياران ما مليو وحن إيجانا مارتي لأنها أدي أدي وما سنتين مادة ما سوكيانتين إنتهاس مارتي إلى دول إلى عطم كوحود ومارتي مثلا يو قيب كمدة مغالدة جدة إيو مارتي سيدة عاد أسلوب وناكت إيو دلال كوينو آم جسين أنا هو مارت هذا الكلام كله يعني وحن لاي هاي كر مارت إلهي أو قادو أجل إيانا الله قصي رقع مارتي دلال كان موجيني أو أبودي سبورتسكا جدة ومنحكي هاي نكلي إلى محمد ويس يا صالح يا بجابر يا رجل كلام مارة تشرفت له. السلام عليكم ورحمة الله وبركاته. هالك وحن بقادين وبجيدنا يا كوها سديدي لواتن كأ وكبرة مايو كوك جنرال داود. سلمركز وحن تهنية يا بقادين ومدير يا مدحدة أبواب الياشة كوحها جنوب جدا حان كالو روها كان دقنين إن أنا أقدره لأن يرى ذا صومالية وكو عيارة مقع صومالية وإلهي مهديس إنتان لأن يرى ونظيفة وكهوفا حماته وعيار سوق نمو وكو كل مي عيار إيو إزجعيل سلام مركز عقلك سليم كأيا وحاله جسم سليم بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله ولا ريال هذا ولما دي يجوا الرئيس بسعود المهي لما كلمة ذو ذنب أنا كنت درسنا إياه وأه بقاعدين هرتا كوب كان جنرال داود لقوم بقعدري أضياش السوء بابولي مدح ذا بدأ عكته دل كان سعودي عربية مقالنا جدا آد ما رقوهم بغيانيا إنا مدر اللي يرضع سوكوريا دورتي إنا جد كودة دسان عقل كودة دسان كسو أنا كقيب قلين حيابا بضان أو دل كان عمرو قودة عمرو قودة عمرو قودة سهي أي قلان كسو دورتي إنا وقت جد كودة دسان أو عقل كودة دسان oo ku walaal loobaan oo isku bartaan kubada cagta aad baan ugu hambalyeynaya waxa weeyaan waxa laba munaasabadood oo isku soo beegmay caawa ay tahay jimca soo galayo iyo jimcaha caawada habeenkeeda jimcihiisii munaasabad iyana aanu ka qayb galay oo iyana aad iyo aad noo dhiiri gelisay oo ahayd wacyigelin حقا دينته او اي نغلا سو قيب غلين نيمان ارديكا اجام عليها مملكه المملكه العربيه السعوديه او ديار غلين يا قاركود دكتوره قاركود ماجستير او حقا شريعه الاسلاميه او كودي نشاط اد قروح بدن واختيار اسبوع او الى هاي فصح السلام عليكم ورحمه الله وبركاته aw waxa sharafno ah in aan ka soo qayb galno ee ayaarahan loo qabtay kooxda General Daud fulitaankiisi ee dhalinyarada ee Soomaalida magaalada Jidda gaar ahaan gudiga sportiga ee ka soo shaqeeyeen barnaamijkan 22-ka kooxood ah ee caawa ka dhacay garoonkan ee sida farxadna ka muuqato ciyaarahan aan ku daawaneyno waxaan ugu mahadcelinaynaa telefishinka qaranka oo noo siiyay fursad in adduunka aan maartay u gudbino fikradda aan ciyaaraha aan ku hayno magaalada Jidda ee dhalinyarada ka soo baxayso ubaxa ciyaaraha adduunkan ugu gudbinayna ummadda Soomaaliyeed sida ay imilada weyn ay leeyihiin dhalinyarada Soomaalida ee ku dhaqan qaaradaha Aasiya sida tartamayaasha caawa ka socda koobka General Daud caawa waxaan maartay ambalagaar ujeedinaynaa guddiga sportiga ee magaalada Jidda uu madaxda ka yahay mudane Maxamed Awis iyo asxaabtiisa
تاني وحن بودي وحن ما حد قارب جدنا إن دمية شا كوحة كدوري لبعتن كأه السود ونكسن وسو شقي كوحة وسو سود بردي كسو كوب قال كان كسو كوب قال في بتاكا كوب كا ترى الداود لغو قبل هاي ذلك السعودية العربية جدة أنا ذو كوه الله مدعى بعد إسبورت جسوا ماليات أن آد يا آد أيام أوفى أحسن لحد كسوق خير كل كم على كسوق بقلي أي نقصوا بقية يعني جدة سبورت جا كأساسا ذلك السعودية العربية جدة فالحد وين أي يتهي نلاقيه عيارتوي آخر جل وهذا صباح إنه من السوق هنا وحقبت قوادع رغم أننا لو حن وقربتها قلنا إن وحلا قبضنا وحيالي وراء الصور رجنا إن المفاد السلام عليكم.
We'll be right back.
وتي عيار آدي آد كوهر سر سنوات ليلي نسيب كنا مشي سواي آدي آدم كان عسل هاي عيارتي أي نتيجة كل ما تو صرتوا لبرد كوه كوه أيام مركرة لبرد كوه كوه أيام مركرة وغيره ما هي جول درة فيلي سين مركرة جول درة مسوي هاي كونه قط شوف والله ما هي كلها جول درة فيلي هني جول أيام كنت لقلي نادنا نسيب كنا مشي سواي خلاص بدي سوى خلاص بدي كلام سير أو سبورتس كبير هذا أول مفرح سنة طيب ما كل الدار مش عيار تودا والله على تودا بقول أنا وحن كل الدار مايا إن إلى ليا نظام كلا تبين كا يتشبلين كا الاحترام كنا إيموجيان صرتوا سبورتس كا وهي أد أبو سريس كاس الحقل كا وأنا هي أد كل مدح بنا وحيا الله وحن تكبيتان قال لي هذا وحن كل الدار إن سبورتس كا إيموجيان عيارته يا عيار الله يا هذا كده بدي أقولهن قوة ولا بنا أربعة سنة وحنا طوضيال وحا انت نكسو قبل قبين ان برنامج كي كاسي اي بوشة كورا عدي كوحدة الصومالي فروض اكتبو لستي كول ايو ابر انت ايا نكسو قبل قبين ان تاني انت انا نجيب وكل بطول نو برنامج كان برنامج كحيقة وحا اذا كفتك انها سيدا ايو نبت كي ديك سدا اساقين صومالادو تهي كول ديك سدا اساقين Let's go.